Bien, ça commence bien. نستناو السيري باش نهضر. صباح الخير عليكم، بونجور ا تو الموند، بونجور ا توس. يا جماعة الخير، صباح الخير عليكم فيما رانا ساكتين. صحة رمضانكم. بارح واحد في يوتيوب قال لي علاش تقولنا صباح ربي تقولنا صحة فطوركم، جوغ انت تصوم غير على الماكلة، واللي قلنا صحة رمضانكم اوليو تقولنا صحة فطوركم. جو ميكسكوز مون امي، صحة رمضانك وصحة فطورك. je persiste. Marana Saktina معاكم pour vous accompagner pour un nouveau tour d'horizon de l'actualité sur le 021 78 24 45 021 78 24 45. معنا شهرزاد عمروش. صباح الخير. مساء الخير ولا صباح الخير؟ هي الوحده. ما تقوليش بك صحة فطورك. مساء الخير صباح الخير، قولي واش تحبي بك باش ما يزعفوش علينا. دونك صحة رمضانكم ا تو الموند، صحة رمضانك تو اوسي شهرزاد. Donc tour d'horizon, مانيش نسمع في روحي. Est-ce que je peux avoir un petit retour por favor? Merci. Oui. C'est bon, ok. Donc voilà, première grosse actualité avant que je te donne le bulletin d'information, parce que tu as le bulletin d'information. On va te garder un petit peu. Première grosse actualité, comme vous le savez tous, le prolongement du confinement. L'information est tombée hier. Donc prolongement du confinement jusqu'au 14 mai 2020. Alors, est-ce que c'est le début de la fin? Mais de quelle fin s'agit-il? Est-ce que ça sera la nôtre, ça sera celle du Covid-19 ou celle du confinement? On ne sait pas encore. Donc le 14 mai 2020, on a prolongé jusqu'à cette date. J'étais invité à manger chez des amis et il y avait une personne avec nous qui ne savait pas en fait que le confinement a été prolongé. Elle l'a su au téléphone et du coup, كعرفت باللي زادونا بعد 2 semaines du coup بدات تبكي. Est-ce que tu m'as pris toi à l'annonce de cette information? Dites-le nous au 021 78 24 45. نزيد شويه ولا نخليك démarrer؟ كيما تحب. نزيد شويه. Nous parlerons aussi de l'emprisonnement de Amine Kishida. La machine de la censure ne s'arrête pas, hein. Au contraire, elle est super en forme. Donc on va tenter de comprendre ce qui ne peut être expliqué. Hashtag X-Files, celle-ci est pour toi, Tarek. Donc on va essayer de comprendre un peu cette histoire. Bien sûr, nous parlerons de l'évolution de l'épidémie. On va essayer de voir où nous en sommes aujourd'hui. Nous irons prendre des nouvelles chez nos amis, les associations caritatives, celles qui abattent un travail extraordinaire tous les jours, vous le savez. ندير لهم يعني تحية تقدير ووقفة اعتراف كل يوم عبر الرواق الأبيض. Tout ça, bien sûr, dans la joie, la bonne humeur, la musique et surtout le manque de sommeil. الآن تستطيعين البداية شهرزاد. قبل أن أبدأ ذكرهم برقم الهاتف. رقم الهاتف ذكرته ديجا 3 fois mais معليش نزيدو نذكرها pour une 4e fois. 021 78 24 45 021 78 24 45. ما نقدرش نقولوا بالقبيلية باسكو ما نهضرش قبيلية mais je l'aurais fait si c'était le cas. toi تهضري قبيلية tu peux le dire en kabyle. سي بون خلاص. صح. نبدأ في الموجز الإخباري. مساء الخير عليكم متابعينا وين ما كنتوا في أخبار الظاهرة لنهار اليوم. بداية سجلت وزارة الصحة والسكان وإصلاح المستشفيات خلال 24 ساعة الأخيرة 135 حالة إصابة مؤكدة بفيروس كوفيد-19 ليرتفع العدد الإجمالي للإصابات 3517 إصابة مؤكدة مخبريا موزعة عبر 47 ولاية. فيما أكد التقرير أنه لم تسجل أي حالة إصابة في 17 ولاية. فيما تم إحصاء 7 وفيات جديدة ليصل مجموع الوفيات إلى 432 ضحية. للتذكير فإن الحكومة قررت تمديد العمل بنظام الحجر الحالي وكذا مجمل التدابير الوقائية المرافقة له إلى غاية 14 من أفريل. في خبر آخر، طمأن رئيس الاتحاد الوطني لعمال التربية والتكوين صادق الدسيري التلاميذ وأولياءهم بخصوص وضعية الموسم الدراسي 2019 و2020، مؤكدا أن القانون الجزائري يحمي مصلحة التلاميذ في مثل هذه الظروف التي تعيشها الجزائر. واقترح صادق الدسيري في السياق إنقاذ السنة الدراسية من خلال احتساب معدل الفصلين بالنسبة للتلاميذ من الأولى الابتدائي وحتى الثانية ثانوي، مستثنيا طلبة البكالوريا.
أوقفت عناصر الدرك الوطني لعين تيموشن تعاون أمن بالمستشفى الجامعي للولاية يوم الثلاثاء الماضي، أين تم وضعه تحت إجراء المثول الفوري، وقد أجلت محاكمته مع أمر بإيداعه الحبس المؤقت، وهذا بسبب تنديده في فيديو عن ظروف العمل الصعبة جراء نقص الكمامات في ظل تفشي وباء كورونا، وقد وجهت له تهمة القذف والتشهير عن المستشفى. عين المجمع الصناعي سيدار رضا بالحاج مديرا عاما جديدا لمركب الحديد والصلب بالحجار بعنابة، خلفا لشمس الدين معطاء الله الذي أقيل من مهامه بعد الاستقالة الجماعية لأعضاء مجلس إدارة المركب، وذلك بعد تسجيل عجز بميزانية المركب يقدر ب14 مليار دينار جزائري، وهذا حسب بيان أصدره مدير الاتصال للمجمع سيدار عنابة هشام بامون. في خبر آخر، وقد أعلنت وزارة الشؤون الدينية والأوقاف في بيان لها اليوم أن قيمة زكاة الفطر لهذه السنة ستكون 120 دينار جزائري، وهي قيمة صاع 2 كيلوغرام من غالب قوت البلاد. في آخر خبر ومغاربيا، أعلن المشير خليفة حفتر قائد الجيش الوطني الليبي أمس الاثنين قبوله تفويض الشعب الليبي للقيادة العامة للقوات المسلحة بتولي مهمة قيادة البلاد وإسقاط اتفاق الصخيرات لعام 2015. بهذا أنهي معكم الموجز الإخباري لظهيرة اليوم. Merci Shahrazad, c'était le bulletin d'information. On a vu un peu, on a eu les informations qu'il fallait avoir. Donc l'information principale, c'est la prolongation du dispositif de confinement actuel, ainsi que l'ensemble des mesures qui l'accompagnent pour une période supplémentaire de 15 jours. Du 30 avril au 14 mai, donc voilà, d'après le Premier ministère. On va faire un petit rappel des horaires de confinement partiel jusque-là. Qui m'a la belle comme Alger, Tipaza, Tizi Ouzou, Médéa, Sétif, Oran, Télemcen, Ain Defla et Béjaïa. Donc du coup de 17h jusqu'à 7h du matin. Blidarahi de 14h à 7h du matin. Pour le reste des wilayas du pays, c'est 19h, 7h, hein, c'est le confinement classique, partiel classique. Donc on va peut-être parler du durcissement aussi du dispositif sécuritaire autour du confinement habilita. On va le voir tout de suite. Mais avant ça, appelez-nous 021 78 24 45. Comment vous avez pris cette information concernant cette prolongation? Est-ce que c'est bon? Est-ce que c'est pas bon? Qu'est-ce que vous pensez? Moi personnellement, je m'y attendais. Je sais pas, لو كان نشوفوا برك يعني البلدان اللي حنا اللي سبقونا يعني في الكونفينمون مازال ما خرجوش, ils ont tous prolongé. Donc je pense que voilà, que dans une logique ne serait-ce que dans une logique de suivi ou là j'allais dire de jurisprudence, même si c'est pas le bon terme, on n'est pas dans une cour de justice. On devait un peu suivre la tendance. On a un premier appel, le premier appel de la journée. ناخذوه ونكملوا الدردشه تاعنا. صباح الخير. Salam alaikum. Wa alaikum salam wa rahmatullah. Ma'ana khair din, je suppose d'après la voix de Cherchel. Exactement. Non pas la voix de Cherchel, mais ta voix à toi. Ramadan. Ça va, واش راك لاباس khair din, صحة رمضانك. Alhamdulillah. Encore une fois. Tout va bien, alhamdulillah. Alhamdulillah, ربنا نشكره. Alhamdulillah ya Rabbi. كيفاش comment ça se passe? Qu'est-ce qui se passe dans l'espace? C'est magnifique la question. Ça se passe relativement bien مع les dernières mesures اللي خداهم le gouvernement. Yes. وين il a permis plusieurs commerces de reprendre leur activité. كاين حركة غير عادية استثنائية شوية هنا par exemple في مدينة شرشل في les environs تاعها. Oui. وين يعني التجار والناس كيف يعني beaucoup de consommateurs des clients عاودوا خرجوا للشوارع الأسواق notamment en prévision تاع العيد bien sûr. Oui. باش يشريو الحوايج لولادهم وليهم ومستلزمات واحد اخرين. Donc il y a plus de monde que les jours précédents. مع اللي الكونفينمون هنا في الولاية تيبازا a été prolongé jusqu'à plutôt لا نقصوه حتى ل 17h. Oui. دونك كاين حركة غير عادية.
Et sinon, par rapport au prolongement, qu'est-ce que toi tu en penses? Par rapport au prolongement, là, je me pose une question par rapport aux mesures de précaution qui vont accompagner le prolongement ou Oui, même le déconfinement après. مانيش عارف اذا سمعتوا كاين معلومه عطاتها نورمالمون الومس وين نورمالمون حابين يردوا لو بور تاع لو ماسك دو بروتيكسيون اوبليغاتوار ميم ابري لو ديكونفينمون. c'est la question que j'allais poser. Merci de m'avoir tué l'information. اه Allez, Gessar. Non, mais c'est une question qu'il faut se poser. Il faudra se poser. J'ai préparé tout un chapitre sur le port du masque. Est-ce que ça doit être obligatoire ou on va aller voir en fait les pays dans lesquels c'est obligatoire en fait et voilà, on va en débattre. Alors normalement, si tu permets, j'aimerais faire انا juste بالك une comparaison ما بين les trois pays maghrébins parce qu'à la بالي بلي في المغرب ان شاء الله نورمالمون راح يكون obligatoire. C'est déjà le cas, hein. C'est déjà le cas. C'est déjà le cas. Comment les pays se sont préparés le Maroc, ils se sont lancés dans la production de 7 millions de masques jour. C'est ça en fait, c'est ça. Voilà. Production nationale, on a sécurisé la production nationale de masques. Donc du coup, il y a le port de masque obligatoire Exactement. et c'est le cas. Ou apparemment, les 7 millions, la production elle va être étendue à 10 millions de masques jour. C'est vraiment. Et c'est très sérieux vu que on risque de 1 à 3 mois de prison et ou bien une amende de 300 à 1300 dirhams selon le procureur général du royaume. Oui. Donc oui, c'est déjà le cas. يلعبوا بالصحة نتاع المواطنين في المغرب. نعم. قلت لك ما راهمش apparemment d'après هاد لي ميزور وهاد لي ديسيزيون ما راهمش يلعبوا بالصحة نتاع المواطنين في المغرب. Oui, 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 oui. Tunis من جهتها Tunis ils ont annoncé la production normalement de 30 millions de masques en 2 semaines. Mhm. Ça fait l'équivalent de 2,5 millions de masques jour. Oui. Après les deux pays, c'est vrai qu'ils ont une certaine ingénierie dans l'industrie textile, C'est vrai. même artisanale. Les chiffres, حنا في الجزائر normalement, مش عارف إلا راهم عندك les chiffres. On a annoncé à travers le groupe public GTEX, une Oui. initiative تاع وزارة الصناعة, 100 000 unités par jour. Voilà, ce qui fera à peu près 5 millions de masques en 2 mois, presque 3 mois. Donc les chiffres Tadzaïr, ils sont vraiment en deçà de ceux du Maroc ou de nos voisins marocains et tunisiens. Donc, C'est vrai que la logique voudrait que voilà, si bien sûr au 14 février on sort du confinement, oui, que le port du masque soit obligatoire. c'est obligatoire. Moi, je suis pour ça, en fait. Je suis pour cette. En fait, le confinement est fait pour ça. Il fait pour pouvoir vivre avec le virus après le déconfinement, en fait. Vu que Genre, c'est pour se préparer, c'est pour s'outiller, en fait, et se donner les moyens, en fait, de la politique du déconfinement, tout simplement. Donc, est-ce qu'on sera prêt? Bon, je me pose la question, ne serait-ce qu'au niveau des masques, on a سمعنا بزاف les annonces وحتى ولات شوية شعبوية في الحكاية هذه تاع les masques. Oui. Bon, بالك حنا on compte sur parce qu'on a reçu quand même beaucoup de masques de la part de la Chine. Je ne sais pas combien en total, mais ça se compte en millions normalement. Donc, j'espère que رانا مستعدين au cas où on sera amené à prendre une telle décision. Voilà. Franchement, je sais pas. On s'est concerté ce soir بيناتنا هكذا في la rédaction où chacun selon sa position géographique où il يسكن. Et du coup, franchement, واحد فينا ما يتلاقى بزاف مع les masques. Je sais pas في شرشال اسكو يلبسوهم الناس ou pas. بالك قول أيا pour ne pas exagérer بالك 3 personnes sur 10. D'accord. De toute façon, on va essayer d'avoir tout à l'heure une pharmacienne ou là une professionnelle ou là un professionnel de la santé pour parler justement des masques, de la commercialisation. Est-ce qu'on pourra faire face ou pas justement par rapport aux quantités qui existent ou là qui n'existent pas. Donc voilà, c'est un peu la question. Est-ce qu'on est prêt niveau masque pour que ça soit en fait obligatoire ou pas. Donc franchement, je sais pas. Espérons que nous le sommes. نتمنى ان شاء الله باللي فوالا الحكومه وما ماشي غير الحكومه ما المواطنين راهم واعيين تجاه هذه المساله هذه اللي حساسه يعني حساسه. وي فوالا ميرسي خير الدين، شكرا على هذه اخر المستجدات. صحه فطوركم. صحه فطورك وصحه رمضانك.
Voilà, c'était Kherdin avec nous, moi, Tana min Cherchal. Je voulais juste passer, enfin, dire lire un petit message de notre ami. Ça commence à devenir une coutume de Abdullah Ben Addouda. Il parle des top 3 réalisations des aides de cette semaine. Donc, numéro un, c'est l'emprisonnement d'un faiseur de même. Numéro 2, réouverture des bijouteries pour lutter contre le coronavirus. Numéro 3, déprogrammation de la série humoristique de Rius et Marius. On est bon, قال لك يعني هذوما les top 3 réalisations de la semaine en Algérie. Donc voilà, c'est un peu d'humour pour faire un petit clin d'œil à notre ami Amin Keshida. On en parlera tout à l'heure, hein, qui a été emprisonné hier parce qu'il dessine, parce qu'il fait de la dérision, parce qu'il fait du satire. Est-ce que c'est normal? Est-ce qu'on doit prendre ça, considérer ça de façon normale, hein? Pour moi, c'est pas normal. Donc, je ne sais pas en ce qui vous concerne. J'ai fait un peu le tour des réseaux. Il y en a beaucoup qui sont contre, bien sûr, hein, c'est normal. Mais il y a aussi qui يعني فرحوا وسبوه وقال لك هذا لازم يكون في الحبس. وعلاش parce que pour eux, il s'est attaqué à la religion. C'est pas vraiment la religion qui je vais pas me faire l'avocat du diable ou pas parce que c'est pas le diable. Mais c'est pas les religions qui attaquaient, en fait, c'était juste de la dérision. Il faut en fait voir les mêmes hadouma en question pour comprendre la situation. J'aimerais aussi, moi, aller comprendre le juge d'instruction qui pose justement aujourd'hui une jurisprudence de l'affaire Hadia. Donc, Mor Amin Kishida, on peut tous être emprisonnés. Me partager des mêmes, donc du coup si on suit cette logique, moi aussi je peux être emprisonné et donc moi je peux être emprisonné pour plusieurs choses, mais c'est pas grave, c'est pas le sujet d'aujourd'hui. On va passer à autre chose. On va parler du durcissement du dispositif sécuritaire autour du confinement à Blida. Donc le Wali, je pense, de Blida, donc Kamel Nouisser, a annoncé hier, donc du coup lundi, la mobilisation des inspecteurs et agents relevant des différents services de contrôle de la wilaya à partir de demain, genre aujourd'hui, du coup, pour le suivi de l'application des mesures du confinement partiel. Donc, ils durcissent un peu le suivi des conditions du confinement. Ils ont mobilisé pour ce faire les agents de la direction du commerce. Alors, les agents, et je cite le Wali de Blida, pardon, les agents de la direction du commerce ne peuvent pas à eux seuls assumer les opérations de contrôle, a indiqué à l'agence de presse nationale. Donc, M. Nuissar, pour expliquer la décision de la wilaya à recourir, et je cite encore, les inspecteurs et agents de contrôle relevant des directions de commerce, des impôts, du tourisme, de l'environnement, de la protection civile et des forêts. Donc tous ces agents seront mobilisés justement pour durcir et faire respecter le confinement, même s'il est devenu plus partiel qu'il ne l'était avant. وعندنا مكالمة هاتفية أخرى. Allô, من ومن أين؟ Allô? Oui, bonjour monsieur. Bonjour madame. Allô? Oui. Je vous écoute madame, oui. C'est madame Ben Merrad? Exactement. Vous savez madame Labas? Alhamdoulilah, je vous remercie. Alhamdoulilah, madame Ben Merrad, pardon, qui est pharmacienne. Si Oui. je ne m'abuse. صباح الخير عليك وصحة رمضانك. Parlez-nous un peu où est-ce que nous sommes en fait au niveau des masques? Question Ils simple. sont toujours sous tension. Pour le D'accord. moment, dans les officines, c'est toujours sous tension. Et voilà, donc Un masque basique, ça coûte 50 dinars aujourd'hui. un masque basique coûte dans les 50 dinars. D'accord. Est-ce qu'on en a suffisamment en termes de quantité? Ça, je ne peux pas y répondre parce que jusqu'à présent, Oui. il n'y en avait pas. C'était vraiment une denrée plus que rare. Oui. Et ce n'est que cette semaine qu'on a pu avoir une légère visibilité sur la disponibilité. Les derniers temps, les masques se vendaient à des prix prohibés. C'est moi, à mon sens, hein, c'était excessivement cher. Et quand on est dans la phase à laquelle on est actuellement du coronavirus, Oui. où on commence à libérer, à déconfiner plus que partiellement, Oui. il est absolument nécessaire que toutes les personnes puissent avoir accès à ce minimum de protection, c'est-à-dire un masque. Vous pensez Donc, ce n'est pas le cas, même à 50 dinars, il n'est pas accessible à toutes les bourses. Oui.
Vous pensez qu'il faut rendre le port du masque obligatoire après le 14 février? Moi, à mon sens, c'est primordial. C'est plus que ce n'est même pas une question à poser tellement c'est logique. Oui. Si on veut que les gens ne tombent pas malades, si on veut arrêter la progression du corona, il est primordial que tout le monde puisse avoir un masque. En fait, يعني في الفهم تاعي أنايا، donc tout ce qu'on a fait jusqu'à maintenant, c'est justement pour se préparer à sortir et à faire face et à cohabiter avec le virus. Et cohabiter, justement, il faudra avoir des masques. Pas cohabiter, à arrêter sa progression. Arrêter sa progression, Cohabiter, quand on dit cohabiter, ça veut dire que Pas 50-50. Quand je dis cohabiter, c'est apprendre à vivre avec le virus, faire la sna, quoi. Donc, il faut apprendre à se protéger de ce virus de manière à ce qu'il ne progresse plus. Oui. À mon sens, un confinement total aurait été judicieux, d'abord, limiter le champ de déplacement des personnes. Oui. Il aurait été judicieux de le maintenir dans sa fonction totale, enfin je veux dire d'une façon vraie. Maintenant, limiter la sortie des gens à 15h ou à 17h, c'est risqué. Oui. Commencer à libérer des commerces où il va y avoir beaucoup de personnes, c'est risqué. Et pour se prémunir, le minimum serait de procurer des masques pour chacun. Quand on autorise des personnes à être dans un lieu où ils vont acheter des vêtements, où ils vont passer énormément de temps. Ce n'est pas comme quand ils vont dans une supérette où ils vont acheter, ils ciblent ce qu'ils doivent. C'est ciblé, oui. Alors que quand on va pour acheter des vêtements pour l'Aïd, on va passer du temps dans le magasin. Oui. Et si on n'a pas de masque, ça veut dire quoi? Ça veut dire qu'on augmente de 80% les risques de propagation. Tout à fait, c'est exactement ça. D'où l'importance du masque. D'accord. Ça, c'est le minimum. Oui. Mais faut-il encore être prêt à avoir les masques en question? Pardon? J'ai dit, faut-il encore être prêt à avoir les masques à disposition? C'est pour ça qu'il faudrait que les masques soient accessibles financièrement à toutes les bourses. Donc vous êtes prête personnellement à vendre à prix de revient les masques dans votre officine à vous? Si on est autorisé, évidemment. Et vous êtes franchement barkallah à le geste parce que c'est génial. Si tout le monde faisait ça. Écoutez, quand on est dans une situation comme ça, où on voit il y a des personnes qui le font bénévolement, qui fabriquent, qui mettent de l'argent dedans, qui les cousent, parce que bon, les masques, on peut les coudre aussi, on peut, c'est pas un masque qui va nous... Donc vous êtes pour cette pratique, j'allais dire, artisanale? Oui, pourquoi pas, bien sûr, toutes les pratiques sont bonnes. D'accord. L'essentiel, c'est de protéger les personnes. D'accord, oui, ça peut être très utile hein, d'avoir recours en fait à des masques cousus, comme vous dites. Bien sûr, moi je dis même aux personnes, vous n'avez pas de masque, vous n'avez pas la possibilité d'en avoir un, et s'il dit mettez une écharpe sur le nez. C'est vrai. Et gardez-la autour de la bouche et du nez, protégez-vous comme ça. Oui. Et protégez les autres. Mettez un kéfier d'Arafat, c'est stylé, c'est beau, c'est pas mal aussi. Tout à fait. Oui. Bien sûr. Bien sûr. Merci beaucoup, madame Amal Benmerad, pharmacienne et voilà, une dame qui est prête à donner de sa personne justement pour permettre de mieux combattre le Covid-19. Merci beaucoup, madame. شكرا جزيلا. صحة فطورك، صحة رمضانكم، صحة رمضان toute la famille. فوالا نروح نسمعوا موسيقى صغيرة ونولوا لكم.
نعود بكم من جديد في استوديو مرانا ساكتين, استوديو راديو ام, votre studio à vous. On a un autre appel, deuxième appel de la journée. Avec nous Khaled de Ain Benyan, si je ne m'abuse. Allô? صحة رمضانك حمزة. صحة رمضانك خالد, وش راك خونا؟ لاباس؟ الحمد لله. الحمد لله يا ربي. Khaled, le hirakiste qui se définit comme étant hirakiste et qui appelle en sa qualité de hirakiste. تفضل خالد, وش عندك الميساج توزيه لنا اليوم؟ أنا عندي بالنسبة إلي نعم. فيروس كورونا هذا وباء كالأوبئة التي مرت بها البشرية. نعم. وقد نكون احنا الآن أحسن, عندنا طرق الوقاية, ويظهر لي أنا الماسك أهم من الحظر الصحي. لما يكون الماسك اوبليغاتوار, هنا يقدر الانسان يحمي نفسه, يحمي العائله نتاعو. نعم. ويتجنب الاسواق هذه, الضغط هذاك والاحتكاك. لكن كاينه حاجه بالنسبه لي في الجزائر ما هي ضروريه. ما هي؟ ما هي ضروريه. النظام جاته فرصه ليتخلص من الحراكيس كامل. يوميا الاستدعاءات, المحاكم, الضغط هذا بالنسبه الي يعني وجدها فرصه, نقولها هاك, وجدوها فرصه بدل ما نشوفوا حلول اخرى ويتجند الشعب مع النظام في ظرف معين. صح. الان راهم يكسروا في الانياب نتاعهم بالبوليس, بالقضاء, والاعلام هذا المرتزق. والدليل راديو ام ما يستعمل عليها ومغربي مرجع وغيرها من القنوات الاخرى والصحف الالكترونيه. صحيح. يعني نورمالمون يكون النظام يعني تكون عنده دي بريوكوباسيون واحده اخرى على يعني يخرج قابليه للحوار, قابليه للتلاحم مع شعبه, وقابليه للتفهم, يعني تفهم الوضعيه. الدول تطلق تفرغ في السجون وتطلق في المساجين. احنا نزيد نعم. احنا يشدد في العقوبات ويزيد يختطف ويستدعي يعني الان الضبطيات هذه تبع الديارات وتبع الامن وتبع الدرك الوطني خدمتها غير الشباب تاع الحراك. شباب الحراك. صح. محاربه الفساد ولا محاربه غيره ذلك. يعني شفنا يعني شخصيات خرجوا من الحبس, كانوا يعني غارقين في حكايات يعني غامضة, مانيش حاب نذكر الاسماوات. وفي نفس الوقت شباب كيما امين كشيدا وش دار يعني رسم رسومات, وهو يعني صغير في مقتبل العمر 25 سنة, ويماه مريضة يعني. وانا مانيش نشوف يعني كي تحبس هذا الانسان وش راح تربح. يعني au contraire ça va juste raviver les tensions مع الشعب تاعك. Donc انا je trouve que c'est une solution, c'est pas du tout une solution. يعني يزيدون يعني فوق النار زيتا. انا عندي وجهة نظر اخرى. ربما فشلوا في محاربة فيروس كورونا, يدفعوا الشعب باش يخرج الحراك, وقال هو اللي تسبب فيها. تبقى كوجهه الان هذه لازم يكون عندك يعني شويه حريه التعبير, ويتكلم على حريه الصحافه ومكرسه في الدستور. والان هما يعفسوا في الدستور هذا ويتكلمنا على تعديل الدستور. ما مش هذه تناقض يعني. صح, تناقض. هناك طعن في الدستور وطعن في الحريات وطعن يعني في الخطاب السياسي خاصه. ما عندناش خطاب سياسي. عندنا لا كان خطاب سياسي. تبون قال لك كاين ليبرتي ديكسبريسيون. حتى الاعلام شفت الاعلام نتاعهم واش راه يدير في هذه كما وفي هذه اللعب اللي راهم يلعبوا فيه. بيان سور الاعلام هذاك يشوف غير الخبزه تاعو, يشوف الاشهار تما, يمشي في الخط والاشهار وداخل والدراهم داخلين والحمد لله. يعني دوك انا بور موا هذوما سي دي زونتربريز كابيتاليست ماشي اعلام, يعني دايرينها خبزه يتبعوا في دراهم. لا أنا بالنسبة لي أجهزة تبع النظام لا تختلف عن جهاز القضاء وجهاز الأمن وجهاز الدرك وآخره. أجهزة مجندة. يعني النظام شعر المفروض النظام كان يساعدنا في التغيير, نسير خطوات الأمام, نشوف دول اللي انطلقنا معها في الثمانينات, إسبانيا وتركيا وماليزيا
وغيرها. هذه الدول كنا تقريبا، ولكن الدول هذه استثمرت في الانسان، احنا استثمروا في وسائل القمع. يعني نورمالمون نمشيو في اتجاه واحد، في نمط واحد، ونتلاحموا اوليو نشوفوا يعني الاختلافات تاعنا، نشوفوا واش يدينا لاتجاه واحد. واني نشوف النظام هو يشوف غير واش يعني واش ما يعجبوش، ما يعني il voit le mal là où il y en a pas. النظام اخلق جهاز اخر من المدنيين، ناس تاع كروشهم، يعني وين تصير واحد تهز الصوره نتاعو وتمشي فيها، ولا تهدي هديه للصوره. هذه اجهزه، جهاز الافلان وجهاز الارندي اصبحوا اجهزه تابعه للنظام، ماهيش اجهزه تحمل الاسلحه، ولكن تحمل فكر اخطر من الاسلحه. نعم معليش. اوكي، شكرا خالد، شكرا جزيلا يعني على وجهة النظر تاعك الحرة، وإحنا نحترموها، وإن شاء الله ربي يخلي لنا هاد الرواق هذا اللي نتكلموا فيه يعني بحرية. إن شاء الله انقطعت المكالمة. خالد شكرا جزيلا لك. كان معنا خالد، تحدثنا على يعني حرية التعبير التي تتناقص وتتصاغر من يوم إلى آخر في بلادنا الجزائر. نروح نسمعوا فاصل موسيقي ونقولوا لكم. بلاد العدالة المعدول المعوج دايما MBS. Attendu que les preuves sont telles la Cour condamne l'accusé à une peine de 10 ans. اللي تبعك بالقلب ما تلعبش معاه التيلا، اهدر قيس لسانك كي دا يدك ماشي طويله، سرك في بير الميم حافظها، ما من الحجره من حبيبين عضها، لعبوا عما قدام الباطل ما نتمشاش بعكازه من قبل بشواطر، دور الالف تشوف السقر في الراب تزيري اهو ناكر، قالوا لي تجي نسمع صوتي غير مفوطي كوني فلوطي، قلت لهم الله يرحم الحراقه اللي بفاقا وكفن بيضها مغطي، عقليه خاسره زير البيضات فقصد جوانا يقصدك فخطو يردك، تنوي الحلال يحرموك منه، حب البلاد غرام ماشي حرام غير الحبس قلبو يربطها بيدو، حلها بفمو القانون لا يحمي المغفلين، ما تقدر تساومو الورد يتشم ما من البرزي هنا كل واحد وريحتو، بلاد المليون لازم كارطة تاع موجات تحل ديبو، ما خدمنا بالشارع قعدنا رقدنا ملينا من السيستم الجريه مون امور، مازال كاين ليام الدور الناورة، ما خدمنا بالشارع قعدنا رقدنا ملينا من السيستم الجريه مون امور، مازال كاين ليام الدور الناورة، تحت الشمس ما تبدل والو ابار سد الكره اللي راف ما ينبتوش ارض الواقع. عودة بكم، عودة ميمونة بكم في استوديو مرانا ساكتين. معنا مكالمة أخرى، الأستاذ طارق من ولاية الطرف. معكم صادق صادق هذاك واش قلت صادق من ولاية الطرف؟ قلت طارق من ولاية الطرف. الله غالب، مانيش راقد بزاف ومانيش شارب قهوة تاعي تاع الصباح، اسمح لي. انا كنت لك الله يسلمك، بارك الله فيك. واش راك الأستاذ صادق؟ بخير الحمد لله، وانتم لاباس؟ الحمد لله والله لا باس، في نعمة سوال عليكم. كيفاش راهي الولاية الجميلة اللي واسمها يا رب اني نشفى لو لاك دي زوازو، يعني اسكو مازال يكزيست بحيرة الطيور. دقدو قاعدك رحت ليها كي كنت صغير مع بابا وداني نشوفها وقال لي هديه بحيرة الطيور، بدا يحكي لي عليها. صح سي فريك سيتي تري بو، مازال عندي تصاور فيها. واش راهي الولاية الجميلة تاعنا؟ والله الطرف هي معروفة بالطبيعة تاعها، يعني طبيعة خلابة، غابات مليحة بزاف، فيها مناطق يعني معروفة بالمناطق الرطبة ولاية الطرف. نعم. وي. كيفاش الحالة في رمضان والجو يعني الرمضاني؟ اسكو كاين جو رمضاني في ولايتكم؟ والله مع الحجر الصحي الحركية ناقصة شوية في الطرف. نعم ناقصة شوية، ولكن مع القرار هذا الأخير تاع يعني رفع الحجر نوعا ما تدريجيا. نعم. بالنسبة للحركة الاقتصادية بالدرجة الأولى. نعم. الحركية رجعت شوية، خاصة في الصباح، ما هذيك من جويه ما 9 تاع الصباح حتى ل 11 12
كاين حركيه. وهل تظن أن هذا أمر جيد يعني بالنسبة لمحاربة فيروس كورونا؟ والله ما سمعتك. قلت لك هل تظن أن هذا يعني شيء يمدح يعني والله سما كاين ناس اللي تخدم، سما كاين اللي خدامين بالنهار بالجورنياك فاهم. نعم. هو يعني حاجه ايجابيه شويه. عملاء السوق الموازي. المشكل حسب رايي انه المواطن ما راهوش يتقيد بالامور الوقائيه بزاف، فهمني. مثلا انا الصباح رحت للسوبرات باه نشري دي تروك. ما دخلت للسوبرات غير انا الوحيد لابس لابافات. وي. كاين حتى واحد في السوبرات في طرف مركز داير لابافات. كنت نتحدث على نفس يعني الظاهره هذه اللي شفناها، انا شفتها شخصيا في الجزائر العاصمه، وزملائي كل واحد من شافها يعني شويه من جهه الغرب يسكنوا مور دار بيضاء وكامل، يقول لك يعني قليل جدا يعني رؤيه اشخاص يرتادون الكمامات. وي سي فريمون سي مالوغ. والمشكل انه المواطن ماهوش يلبس في لابافات، وفي السوبرات الناس اللي تخدم في السوبرات كيف يعني نورمالمون المالك تاع السوبرات هذاك نورمالمون الخدامه اللي يخدموا في السوبرات على الاقل يوفر لها من الامور هذه الوقائيه على الاقل يعني. وذلك اضعف الايمان كنت حنقول. وذلك اضعف الايمان نورمالمون في يعني يكون قرار وتكون يعني مثلا مديريه التجاره اللي تراقب الامور هذه، يعني كل يعني اللي راهم ناشطين في القطاع الاقتصادي، الحوانت لي سوبيرات لي بوشري. نعم. على الاقل يلبسوا لي بافات على الاقل يعني. هذه النقطه رقم واحد. بالنسبه للنقطه الثانيه، المواطن في نوع من يعني الاستهتار حقيقه بالفيروس يعني هنا في ولايه الطرف. في بعض الولايات مثلا في بعض البلديات عفوا مثل يعني بحيره الطيور شويه، كاين بلديه بوتلجه مثلا مركز ولا بلديه الزيتونه. نعم. اللي في الصباح يعني الصباح تلقى غاشي كبير، ناس تتحرك، ناس في احتكاك كبير بين المواطنين رغم في تسجيل حالات ببعض هذه البلديات. نعم. انا اظن ان هذه الظاهره عمت ماش نقول سائر الوطن، ولكن كاين الاستهتار هذا والاستهزاء يعني دخل نفوسنا رغما عنا. حبيت نقول هو صح. شوف لي حمزه سي صح. نعم. ما شوف لي بالي باللي الحجر صعيب شويه. انا دوك عندي شهر وانا في الدار ما نخرجش بزاف. نعم. نفسيتك فريمون تتعب بزاف. هذه هي. نعم. هذا هو. ولكن من المستحسن اننا نبقاو في الدار ونحاولوا نقصوا من المده تاع الحجر هذا، خير من نبقاو كل خطره 15 جور تاع يعني تمديد الحجر هذا. كنا نبقاو بالطريقه هذه، والمواطنين ما يتحلاوش بالوعي يعني. راح نبقاو كل 15 جور واحده اخرى، كل 15 جور جوسكا كون نبقاو هكا. صحيح. يعني لازم il faut prendre des mesures claires et nettes et drastiques comme ça نخرجوا le plus tôt possible de cette situation. صادق انت حبيت ندوز للامر اخر. انت يا tu es un demandeur d'emploi c'est ça؟ هذا واش قلت في لاغيجي ولا اني غلط؟ تبحث عن تلوج عن عمل، عن يعني مهنه. بور لانستون وي. ما هو اختصاصك؟ يعني عندك راك طليق، تتكلم لغه عربيه فصحى يعني وشكلها صحيح جدا وطلاقتها يعني عذبه. جرون بليزير راك تهضر معايا بالعربيه الفصحى. نسي شويه. انا كنت بزاف ما عربت كي كنت صغير، بصح كي قلبتها وليت فرونسي اونغلي شويه يعني if you don't use it you lose it، ولكن املكها في فلادي نتاعي اللغه العربيه واحبها حبا جما. صافي جرون بليزير. في الوقت الحالي شوي جورناليست بينيفول. داكور. في راديو الطرف خدمت بوندون 2 ans في جورناليست في راديو الطرف، وقبل راديو الطرف خدمت في بور تي في بوندون 2 mois 3 mois. نعم. حبست. صح بك خلي النيميرو تاعك لا ريجي. انا جو بونس نعرف انسان يعني في لا راديو تاع الطرف، دوك نسيو نتصلوا نديروا فيها كشاده هكذا شابه. اذا كتب ربي سوف نتقرب من باسكو اكتبان لي كومبيتون. عندك صوت شباب ولغه جميله، اسلوب بالك مليح في الكتابه. والله المستعان. نشوفوا ونقدر تلحق الامور. avec plaisir. شكرا جزيلا صادق.
الله يخليك. بارك الله فيك. ميرسي بوكو بور ليميسيون. يعطيك الصحة صحة فطورك وصحة رمضانك. وربي يكون معكم ان شاء الله. بارك الله فيك. مع السلامة الأخ صادق. راكو تشوشوا بزاف اليوم شهرزاد عمرو راح نبيعك بزاف تشوشي اليوم. هاكي شوشرة كبيرة جدا يعني أرهقتيني بهذه الشوشرة. كان هذا الجزء الأول من ما رانا ساكتين. دوك نقلبها غير عربية. تحبوها كالعربية. وشنو كاين ابل واحد اخر؟ او ماي جاد لحق ابل واحد اخر. مكالمة هاتفية أخرى. من ومن أين؟ أوكي داكور. فاصل موسيقي صغير جدا بليز ونعود نولي لكم. Dans la voiture. Regarde Bilal, ça va. Monte Bilal, hey, Atmen. Allez, monte. Allez, on y va. Hey, Hami Karim, pour ton du bled. Pour tous les Miss Mourt. Bled du Bledi. 504 breaks chargés. Allez, montez les neveux. Juste un instant que je mette sur le toit la grosse malle bleue. Nombreux comme une équipe de foot. voiture à ras du sol. مرحبا بكم من جديد أحباؤنا وأصدقاؤنا. معنا مكالمة هاتفية أخرى. علي من البويرة. نعم الأخ. وش راك الأخ علي؟ الله يبارك فيك. كنت لاباس؟ والله الحمد لله. سؤال عليك. صافي توجور بليزير. بارك الله فيك. تو البليزير بور نو. يعطيك صحة. احنا نتكلموا معاكم يعني هذاك هو المهمة تاعنا يعني نعطوكم لوكازيون دو بارلي نكونوا أدينا المهمة تاعنا. الله يبارك فيك. جو فولي جوست دير ان مو سي فون بيرميتي. بيان سور علي تفضل. انا متضامن مع راديو ام. شكرا جزيلا. انترليغ مغرب ايمرجون. انترلين وي سي فري. انترلين بليتو مغرب ايمرجون مع لوتر سيت انا جي اوبليي باسكو انا راني نتبع شويه. نعم صح. انترلين كان تكلم عمار بالحيمه قال لك ماشي احنا اللي بلوكيناها دونك والله اعلم على شنو البروبليم تاعهم. راديو ام مغرب ايمرجون سي سور يعني هما وداروا لنا لا بوب ويعطيهم مشكورين على هذا يعني داروا لنا بوب كبيره. ولكن انترلين والله ما على بالي باسكو رد عمار بالحيمه قال لك ماشي حنايا خاطينا دونك مي راما مكبوتين جو بونس اوسي. مي سامبلمون انا جو سوي كوميم. نعم مانيش قلت لك انا جي كوميم 60 طون دونك راني. الله يبارك الله يطول في عمرك. كبرت مع السيستم هذا. وي يقولوا واش يحبوا سي توجور يكذبوا. داكور ديبي 62 دونك اون ابيتوي. الوغ حنا نشوفوا واش نديروا من بعد هما يديروا واش يحبوا. هكذا الاخ. هكذا هذه يعني سي اون سوليوشن. صح هذا هو. حنا فو طراسي نوتر شومان هما الشومان تاعهم اللي طراسي سي كوني دونك. سي فغي كو هما راهم يعني افونسيو من جهتهم ما يحوس على حتى واحد. فوالا حنا il tente pas la main. حنا يفو كون افونس من جهتنا. سا سي تري امبورطون. سي سكون في سي سكون اساي دو فار.
جوسكو جور وين بالك يحبسونا ونلقاو روحنا مع خاوتنا الاحرار في الحراش ولا في القليعه. لا ونحن جاهزون لذلك. اتكلم يعني بطريقه شخصيه، هاي فيها شهرزاد ميته بالخوف، ما تخافيش. على بالك الاخ، انا جي دي زامي في 82 هم للحبس، ايزون باسي ان موا اي دمي 2 موا، اون ا غروندي اونصومبل في الموفمون ايدو. مليحه والله مليحه، تدخل دير لي بومب تخرج خشين. درك نتلاقاو في المسيره هكذا نضحكوا على هذيك لا بيريود، شفت هذاك واش صار هذا، نضحكوا يعني. صح. او احسان القاضي ضرب قيله شكوا 6 موا تانيك سجن في دون لي جو الالجيريان، لا كونيو سا اي سا لو ديرونج با يعني. ذكريات يعني ذكريات. وي ذكريات. بون حنا بوتيتر نوتر جينيراسيون نا با سو، ما نعرف الا كان نا با سو ولا نا با بو، مي درك حنا رانا ديرير لي جون هذو ان شاء الله هي اون ليور ديسبوار. ان شاء الله يا ربي. وجيت نقول لك ما هو يعني السجن في حياه رجل، يعني سي غيان، سي لازم الانسان يخمم يجوز يعني لي فالور تاعو افون تو كلكو سوا لو بري اي كلكو سوا. سي اكزاكت الاخ. انا هذه وجهه النظر تاعي، باسكو سينو اكوا بون فيفر لو كان ما عندناش لي فالور اي دي برينسيپ اوكل نو تونير كوا. ما هو يعني معنى الحياه بدون كل هذا؟ صحيح، هذه وجهه نظر كل الاحرار. باسكو الخبزه وهذوك ما والله ما انا سا ميكسيت با، سي با سكي مو في مو لوفي الماتان صباح. نو دو توت فاصون حنا ونا جامي اونتوندو بارلي واحد بلي مات بالشر. اكزاكتومون. هذه ولا غير هايله هذه سي ما ديفيز هنايا، انا جامي نوض الصباح قالوا لي فلان مات بالشر ما كاش واش ياكل. هذه والله غير روعه. صح والله كاين منها. جوزنا يعني جازوا علينا ايامات وين ما كاش واش تاكل ونورمال عادي جدا. يعطيك الصحه. فوالا دونك امور هذا وحنا ما تخوفناش. هذه هي الاستاذ علي. وي شكرا، ما يعطيك الصحه. ما لا. وكان هذا واش عندك حاجه تقولها واحده اخرى؟ لا جو فولي دير بلي حنا البويره راهي سون كاتاستروف. لي الطرقان معمرين، لي مارشي. انا راني خفت نخرج من الدار بليس كو جابيتو سونتر فيل. داكور. انا راني نشوف منطقه يعني ربي يستر. الله يستر. سي فري كو يستر. ما كاين حتى حاجه اللي تقول باللي لي مارشي لي ماغازان الناس راهي تمشي في الطريق، لا سيركيلاسيون تاع لي فواتور شغل كي لا بانديمي هذه نيكزيست با كاع. يعني فريمون ما كاش الوعي دو تو. كاين il y a une sorte de déni qui est généralisé, qui est en train de s'installer شويه. effectivement. Et ça fait peur, franchement ça fait peur, parce que لو كان درنا هذا الشيء كل باش نعاودوا نخرجوا يعني بدفعه واحده و on s'expose comme ça au danger directement, c'est compliqué شغل. سي تري كومبليكي. الحق انا قلت لك راني جابيتو سونتر فيل، راني كي نخزر منطقه نشوف لا كروند رو هنا في بويره، جو سوي ا كوتي دو مارشي تو. بون سي فريمون ربي يستر برك، هذا ما كان. ونزيد لك هذه الاستاذ علي ونكوبي في الجزء الاول هذا تاع رانا ساكتين. كاين ظاهره جديده ثاني ما باليش لا كاينه تكزيستي في بويره ولا اون توكا هنا في الجي. كاين احياء شعبيه هكذا معروفه، مانيش حاب نذكرها باش ما باسكو كابل ما نسكن فيها، وين يعني لي جون يا الشباب يخرجوا في الليل يجتمعوا ويستناو يعني الشرطه، وكي يجوا يهربوا يبداو يجريوا. يعني رجعت لعبه هكذا هاي تنتشر في الاحياء الشعبيه. دونك مام هذه يعني ظاهره ما تخدمناش حنايا في دون يعني في محاربه الكوفيد وفي هاد دون سيت سيتوياسيون كوا. بون انا جي اونتوندو هاد الظاهره، بصح ما يعني جو بو با يعني فو كونفيرمي. نسمع هكذا راهم يقولوا باللي راهم يخرجوا لي جان في الليل، مي جو بو با فو كونفيرمي. يعني واحد يقول شهاده لله. انا نقول جوزنا احنا واحد الفيديو تاع كاليتوس والبارح انا شفت بعيني هاد الظاهره في حي من احياء الجزائر العاصمه. دونك فوالا الله ربي يجعل الخير وخلاص. هذا ما كان يفو نوعيو كل يوم، نوعيو ونذكروا باللي سي دونجرو، باللي لا سيتوياسيون ديفيسيل، و اسبيرون كو سا سوفيز. الا كان تسمح لي جوست. بيان سور. جو فولي ريفينير للسوجي تاع البارح. نعم. سي لو سوجي تاع ليدوكاسيون، سورتو ليدوكاسيون. وي. انا بيرسونيلمون سي مون افي بيرسونيل، جو نفو با لا ريبريز دي كور. Il y a d'autres solutions.
on peut aller vers une année blanche, on peut sinon reprendre les cours, c'est vraiment c'est un risque, c'est un grand risque. D'autant plus qu'il reste encore du travail à faire. Par exemple, je vois dans certaines universités, ils ont fait juste un semestre. Comment ils vont faire pour le deuxième semestre? Ils vont le prolonger, le juillet, l'août, le septembre. C'est toute une histoire. Mais c'est mon idée personnelle. Je suis contre la reprise des cours. انا نقدر نقول لك بالك في فرنسا لا ريبريز دي كور elle vient juste accompagner en fait la sortie تاع لي بارون للخدمه تاعهم كوم ما يقدرش يخلوا الدراري تاعهم في الدار هكذا ابوندوني لازم تكون سي une mesure d'accompagnement en fait de la sortie économique. C'est exact. C'est exact. Mais حنايا bon حنا على خاطرش dans tous les pays du monde actuellement واش راني نتبع انايا il y a un conseil scientifique qui guide les politiques pour aller vers des solutions. أنا en Algérie je ne vois pas وراه الكونسي سيونتيفيك هذا كي ترأس ترأس فيه بوناطيرو. فوالا. لوط بوناطيرو العجيب. علي شكرا جزيلا بارك الله فيك على الدردشه هذه تاع اليوم وان شاء الله نلتقي في ملتقى اخر. مام الاسم تاع اسمها لو تيتر تاع ليميسيون تاعكم ماناش ساكتين فيكتيفمون ماناش ساكنين ربي يوفق ان شاء الله ان شاء الله ان شاء الله خير ماناش ساكتين سي فري كو سا سي كلير ماناش ساكتين البارح كنت نقول سي كوا لا ليبرتي ديكسبرسيون est-ce qu'il faut la définir ou pas ce qu'on peut pas ou là ce qu'ils ne peuvent pas vu que كاين deux cas en minimum aujourd'hui en Algérie. Ce qu'ils ne peuvent pas contrôler, c'est ou là nous enlever, c'est le fait de nous poser des questions et d'être curieux. Voilà. Allez, shukran jazilan. Je vous remercie. Antichoufik avec le sourire et tout. Parce qu'on est sur Internet. Barakallahu fik. Shukran. يعطيك الصحة علي. Bonne journée. صحة رمضانكم. الله يسلمك خويا علي وشكرا جزيلا. rédaction aussi. صحيت. هم قاعد يسمعوا فيكم قاعد يتحوا فيكم قاعد يديروا لك بقى على خير. باسكو حابين تكوبي. شديت لنا. انا نقدر نقصر معاك والله غير حتى الغدوه هما غير يديروا لنا في لابريسيون باش نخليو نفتحوا المجال للاخرين يعني. شكرا جزيلا علي. فوالا il faut qu'on soit un peu civilisé. اي والله شكرا جزيلا ومع السلامه اخي الكريم. صحة رمضانكم صحة. شكرا مع السلامه. نلتقي في مناسبات اخرى. كان هذا اول جزء من مرانا الساكتين. نلتقي بعد بضع ثواني. Motor, sotor, wa direction la coach. عرق طاير في السينما شيري وندر
اسكو راح نبداو شهرزاد؟ وي راح نبداو او بلوس بريسيزيمون تي راح تبداي في كورونا ترند وراح نديروا لو تور دو موند دو كورونا. مرحبا بكم متابعينا مجددا في فقرة كورونا ترند والمواضيع الأكثر تداولا على مواقع التواصل الاجتماعي. أصدر أخصائيون بريطانيون تحذيرا عاجلا بسبب ظهور متلازمة خطيرة قد تكون مرتبطة بفيروس كورونا تؤثر على الأطفال فقط. وأرسلت جمعية العناية المركزة للأطفال في بريطانيا مذكرة تحمل علامة تنبيه عام لتؤكد على هذه الأخبار المثيرة للقلق. يعمل العلماء حاليا على ابتكار نحو 77 لقاحا ضد فيروس كورونا، بينها 6 لقاحات وصلت إلى المرحلة الأولى على الأقل من التجارب البشرية، لكن لا يمكن أن تأتي اللقاحات في وقت قريب لأن السلطات بحاجة للتأكد من أنها آمنة. وهذا كما يوضح موقع ذو هيل، فإن هناك فكرة جريئة تسمح بتسريع أبحاث فيروس كورونا، حيث يعتقد بعض المشرعين والعلماء أنه يمكن إعطاء المتطوعين اللقاح المرشح ثم حقنه بفيروس سارس كوف 2 لمعرفة ما إذا كان اللقاح فعالا في توليد استجابة مناعية ومنع العدوى. وهذا النوع من الدراسة يسمى تجربة التحدي، وقد تم إجراؤه من قبل. إلى روسيا، حذر طبيب القلب الروسي يوري بيلينكوف ومدير مستشفى أستروموف بجامعة سيشيموف الروسية، حذر من أن يلحق وباء كورونا أضرارا بصحة الناس مماثلة لما ألحقه انهيار الاتحاد السوفيتي، حيث قال الطبيب يوري في مقابلة مع راديو سبوتنيك أنه سيزداد معدل الوفيات بأمراض القلب والأوعية الدموية مثلما حدث سنة 1991 عند انهيار الاتحاد السوفيتي، إذ بعد 6 أشهر زاد معدل الوفيات بشكل حاد، وحدثت العديد من الاضطرابات الاجتماعية أدت إلى زيادة الوفيات بسبب غياب الاستقرار الاجتماعي. رصد عالم الإحياء الإيطالي أندري مانغوني مشاهد مذهلة توثق انتعاش الحياة البحرية في قنوات مدينة البندقية في إيطاليا. والتقط مانغوني حيوانات بحرية تسبح في قنوات البندقية الخالية من القوارب والسفن وسط حظر التجوال الذي فرضته السلطات الإيطالية للوقاية من تفشي فيروس كورونا. نشاهد الصور. إلى الهند، أين تعمل بعض عناصر الشرطة بطريقة خاصة على نشر الوعي والالتزام بإجراءات الوقاية لتطبيق التباعد الاجتماعي بين المواطنين الهنود. نشاهد الفيديو. هذا أشد من الكورونا.
قبل ما تكملي شهراز ديجا كنت حنهضر لك على حاجه وريتينا هاد الكورونا البشري نساني فيها. اسكو تقدري تعاودي لنا برك باساج تاع مولوتوف بروتوتوف كولوتوف دكتور تاع الروس بولوتوف لا دكتور يوري بيلينكوف مدير مستشفى استروموف بجامعه سيشينوف. مانيفيك خويا يعطيك دوكا تقدري تختمي بهذا نقدر نستطيع. ما عندكش تعليق واحد اخر على كاش بدي؟ خلاص شكرا جزيلا. بهذا نصل الى ختام فقره كورونا ترند. بزلكم متواصلين مع حصه ما راناش ساكتين مع زميل انيس حمزه شلوش. شكرا. كنت مع شهرزاد مولوتوف qui nous a parlé du docteur بروتوف. شكرا جزيلا شهرزاد على كورونا ترند تاعك. وي رضا جوز ولا غير جوز كاميرا يشوفوك شويه تشوف الرياليزاتور تاعنا روح ما تحشمش خوافين. On va parler on va donner quelques chiffres hein. On va commencer par tiens l'information elle est importante. L'organisation mondiale روح يشوفك روح دقيقه ما تحشمش يا الخواف. L'Organisation mondiale de la santé qui a dit qu'elle n'avait jamais appelé au confinement. On va retrouver juste l'information, voilà c'est ça. Qu'elle n'avait jamais appelé au confinement. قال لك احنا ما قلناش ديروا confinement, on a juste appelé, je vais vous citer en fait l'un des responsables. Donc la porte-parole de l'Organisation mondiale de la santé, Margaret Harris, a déclaré que l'organisation n'a jamais conseillé d'instaurer des mesures de confinement. Et je cite, je la cite, nous n'avons jamais dit d'instaurer des mesures du confinement, nous avons dit de suivre, tracer, isoler et traiter. كانوا هذوما يعني التوجيهات تاعهم suivre, tracer, isoler et traiter, a affirmé lundi donc du coup Margaret Harris, porte-parole de l'OMS, au quotidien australien Sydney Morning Herald. Toutefois, pour les régions où le corona s'est rapidement répandu, les gouvernements sont allés jusqu'à mettre leur pays en quarantaine parce qu'ils n'étaient pas en mesure de savoir où se déroulait la plupart des transmissions, a dit Harris. Et je continue, nous, donc ça c'est bon. De plus, a-t-elle soutenu ces pays se sont assurés de l'efficacité de ces restrictions après avoir vu qu'elles avaient fonctionné à Wuhan, donc sauf qu'ils n'ont pas appliqué l'ensemble des mesures, mais ils n'ont pas pris en compte ce qui s'est passé également et réellement à Wuhan, à savoir qu'il y avait un suivi des contacts très sévère, un isolement très sévère. Un isolement, je disais, très sévère des personnes qui avaient eu des contacts et avec des personnes malades, s'assurant que ces personnes n'allaient nulle part, ainsi que le dépistage massif. Donc dépistage massif, traçabilité massive, les conditions pour permettre un confinement qui amène ses fruits. Confinement sans ces mesures indispensables, يعني ما عنده حتى معنى. هاي واش تقولنا l'Organisation mondiale de la santé. أين نحن من كل هذا؟ Je sais pas. On va continuer à donner sans sombrer dans le nihilisme اللي كرهوه أصحابنا تاع يوتيوب. مازال ما كملت دقيقة avant de passer الرواق الأبيض نمد quelques informations لحبابنا اللي عم يتبعوا فينا. ديجا مازال ما قريت اليوم les commentaires تاع فيسبوك. Donc ne me stressez pas, laissez-moi tranquille, laissez-moi continuer à mon rythme. On va donner d'autres informations. Par exemple, le coronavirus dans le monde. Alors, le cap des 3 millions d'infections a été franchi. C'est selon le décompte de l'hôpital John Hopkins qui fait référence. Donc, la relative bonne nouvelle, c'est que le rythme ralentit et que l'on ne semble pas être sur un doublement toutes les semaines comme au début du mois d'avril. Donc, on était à 500 000. On passait à 1 million de personnes touchées en seulement une semaine. Donc là, on est plutôt sur une croissance davantage linéaire. Voilà, c'était la petite bonne nouvelle de la journée. نعاودو نروحو نلونسيو الرواق الابيض. جينجل لي الرواق الابيض باش هكا تتهناو. À peine le jingle, je vais y arriver. À peine le jingle lancé, un appel rentré. نستقبل من ومن أين؟ ألو. Bonjour. خير. مساء النور. حمزة، وش راك؟ لا بأس ليلى والله الحمد لله. رمضانكم. يسلمك توما زادة. الله يسلمك. Comment ça va ليلى؟
Ben écoutez, bon, je pense que عقلتوني Leïla من le collectif Amana Yes. qui est déjà passé Yes. pour parler de المستجدات. نعم ليلى طبيبتنا المحبوبة. شكرا صحيح. لا شكرا على الواجب. دونك ما هي آخر المستجدات en parlant de مستجدات؟ Écoutez, bon, رانا نشوفوا ككل الجزائريين نعم. المستجدات والقرارات. تطور الأمور والقرارات. Voilà, donc bon, ce qui concerne le coronavirus, corona المستجد مازلنا في مرحلة. هذه تحبها شهرزاد كورونا مستجد. C'est plutôt littéraire. C'est littéraire, oui. طبيا ما نقولوا non. والله. SARS Covid 2 هذا فيروس SARS Covid 2. Bon, رانا toujours voilà, sur une pente ascendante. On vous voyez des chiffres officiels مازلنا avec des cas nouveaux, etc. Donc مازلنا في الخطورة. نعم. Il faut savoir aussi que les mesures de confinement partiel, les mesures d'hygiène ou la distanciation sociale sont toujours d'actualité. Oui. Même إذا كان دركا شغل شفنا القرارات جديدة لفتح المحلات والتجار, etc. Mais il faut impérativement continuer à dire et à imposer des mesures de prévention. Oui. Ce qu'il faut savoir aussi, c'est qu'on est en contact avec الأطباء تاعنا والزملاء تاعنا وعمال الصحة. Et effectivement, sur le plan du matériel de protection, en fait, le retour qu'on a, c'est que c'est une distribution drastique du matériel. C'est-à-dire, je m'explique, يعطيولهم كيت واحد في 24 ساعة. C'est-à-dire, عندهم قال une bavette, عندهم كمامات, عندهم une surblouse, عندهم كذا, وما يقدروش ميم با بيها يخرجوا ياكلوا ولا enfin دركا رانا في رمضان مي يعني يجوزوا بها لاكار تاع 24 ساعه. c'est-à-dire qu'ils peuvent même pas حاشاك يروحوا يشغل يروبوزي ولا. Alors que sa durée de vie est de maximum 4 heures. Exactement, c'est entre 4 heures et 6 heures. En moyenne. Oui. Donc c'est une distribution drastique. Ce qu'on a aussi, les nouvelles qu'on a en dehors d'Alger, c'est que kif le corona الحق donc راهم un peu dépassés. Et effectivement, ils ont du mal à s'approvisionner en matériel de protection. Oui. Parce qu'il faut savoir la logique d'une épidémie, c'est que ما تقعدش في بلاصة واحدة. L'épidémie تمشي وهذا طبيعي وهذا كما نقولوا منطقي. Donc il faut aussi les soutenir, il faut pas qu'ils se sentent isolés. واش نقدر نقول ثانيك c'est que bon pour les mesures هذوما pour le port du masque obligatoire ou pas? Est-ce que ça devrait devenir obligatoire selon vous? شوف حمزة صراحة pour pouvoir imposer le port du masque c'est qu'il faut لازم لها اللي يكون لباس الكمامات يلزم لها شروط, c'est-à-dire qu'il faut qu'elle soit premièrement disponible. متوفرة oui déjà. لازم تكون متوفرة, لازم تكون متوفرة. ولا هنا جابيل parce que هذا قرار سياسي وليس قرار طبي. Tout à fait, tout à fait. سياسي, c'est-à-dire que ça doit être une décision politique. قال on va sortir du نخرجوا من الحجر ودوك لازم نوجدوا رفع الحجر ولرفع الحجر شروط يعني. ولرفع الحجر يعطيك الصحة شروط. ومن بين الشروط قال le port du masque obligatoire, لباس الكمامات ضرورية ولا إجبارية ويلزم تكون متوفرة. Donc là c'est un appel aussi pour relancer l'industrie du textile, صناعة النسيج ولا Exactement. كما شفنا المروك يعني ils ont lancé une production nationale extraordinaire de masques. Exactement, ça peut se faire. كاين متطوعين, كاين خياطين وخياطات متطوعات. كاين, on en a vu. Les gens vont se mobiliser. Deuxièmement, ça doit être pensé. Il doit y avoir une réflexion si ce n'est pas en voie. Deuxièmement, يلزم يكون كما نقولوا الكمامة تباع بسعر معقول. أنا البارح باغ اكزومبل رحت نقضي كما كاع الجزائريين وشفت واحد يبيع في الديول وفين يبيع. قلت له علاش ما راكش لابس كمامة؟ قال لي اختي نكذب عليك 120 دينار كل يوم راني نحسلهم. دونك لازم يكون تباع هذه إذا كمامات كانت
ضرورية وإجبارية لازم تباع بسعر معقول ولا توجد وما لازمش تروح في السوق الموازي. على بالنا إذا توفرت في السوق الموازي دوك تتباع 10 مرات 20 مرة السعر تاعها الحقيقي. فوالا دونك على السلطات وعلى الدولة الحرص أن هذه الكمامات تباع بسعر معقول. Bien sûr, c'est son travail de régulateur. يعني خدمة تاعها هذه clairement. لازم توفير نقاط البيع الخاصة. par exemple صيدليات مستودع المبيعات. لازم يكون المواطن الجزائري يقول معليش أنايا قالوا لي بلي لبس الكمامات إجبارية بصح وفروهم لي سي نورمال. اي جابيل دايوغ تو لي سيتويان هذا شغل كل المواطنين الجزائريين يكونوا يديروا الضغط باسكو سي اون بريفونسيون ماشي تافهه برك. يعني احتياط ماشي تافه لبس الكمامات. سي اون بريفوا لا سورتي دو كونفينمون ولا خروج ورفع الحجر يلزم يكون المواطن محمي يحميه مع الاخر نعاودوا نرجعوا بوتيت ا بوتي يعني الى حياه يوميه عاديه. سا سو فير غرادويلمون يعني ما تكونش بصفه شغل كيما نقولوا عشوائيه بصح تكون اون لا في دون فاسون شغل بونسي اي بروغريسيف يعني فوالا يعني ترافق يومياتنا بالعقل كوا دوسمون. بيان سور الاحتياطات هذوما لازمه باسكو تحمي المواطن الجزائري اي بي سا بيرمي اوسي القضاء على الوباء هذا باسكو سينون سي اون ترانسميسيون كي اسيوري سي ما درنا والو. دونك فوالا هاد الاحتياطات دونك جابيل لي سيتويان الجيريان هذا سي ان ابل او سيتويان الجيريان يديروا الضغط باش لبس الكمامات تكون إجبارية وتكون تانيك متوفرة. نعم. فوالا. شكرا جزيلا ليلى. ميرسي بوكو. يعطيكم الصحة. ميرسي وصحة رمضانكم صحة فطوركم. الله يسلمك حمزة. ميرسي توت ليكيب. على خير. بقى على خير ليلى ربي يحفظك أختي. شكرا جزيلا على ما تفعلينه يعني يوميا. نذكر باللي الرواق الأبيض يعني هو مخصص لأصدقائنا ويعني الأبطال تاعنا تاع لي زاسوسياسيون كاريتاتيف الجماعات والجمعيات الخيرية. نعطوكم d'autres petites informations puisqu'on parle en fait du port du masque. Est-ce que ça devrait être obligatoire ou pas d'ici le 14 février, date à laquelle on ne sait pas encore si on va sortir ou pas du confinement. Beaucoup disent que oui, c'est le moment de sortir, mais comment sortir يعني لرفع الحجر شروط كنا نتحدثوا انا وليلى دوكا على هاد الشروط. Donc si confinement il y a eu, c'est bien pour mieux se préparer, s'outiller et notamment en termes de masques. Donc en Allemagne depuis hier lundi 27 avril, le port du masque est obligatoire. Qu'il y a une ville allemande qui avait pris le pas sur ça, qui avait pris les devants. La ville en question, ça s'appelle Lena. Alors, elle a imposé le port du masque obligatoire donc à ses 110 000 habitants, et ce depuis le 6 avril passé. Au Maroc, le port du masque est devenu aussi obligatoire. Donc, de 1 à 3 mois de prison et une amende de 300 à 1300 dirhams selon le procureur général du royaume. Donc en Europe centrale, la République tchèque porte du masque obligatoire depuis le 19 mars. La Slovaquie aussi a suivi, Slovénie, l'Autriche et la Bulgarie. Donc voilà, port du masque obligatoire ou pas. Normalement, ça devrait être obligatoire, mais est-ce que c'est la condition sine qua non pour sortir du confinement? Voilà, c'est la question qu'on se pose. Vous pouvez répondre à cette question au 021 78 24 45 كما داروا جميع اللي عيطونا اليوم ومشكورون على ذلك. عندنا مكالمة هاتفية أخرى. هناك مكالمة هاتفية أخرى أم لا؟ نعم. الو. السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. باك شوف انا عيطت في نوك ساعه صحه رمضانك. شكرا لك بزاف بزاف بزاف. ونحبوك بزاف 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 ونتمنى ان شاء الله تعرف هاد لافوا. انا بديت سامدي كاك شوز والله ما انا حشمت اني حاب نخرج من الاستوديو. ما تحشم حمزه يحشم نو سمحوا لي. واش ما داش يحشم يا ربي فرشني. هيا شكون خويا حمزه يا ربي. قلت لك يعطيك الصحة على العرب. أنا شوكيتني أنا نعرف فرونسي
الله غير سيري عربيه يا خويا الله يبارك. الله يبارك فيك خويا. نحيتها لي انا بديت نولي بالعقل بديت والله بديت دوك جو في ريكوبيري شعر الملحمات والمعلقات السبع. صافي بليزير. الله يسلمك. صافي بليزير. والله غير مازال ما عقلت على بالك. مازال ما عرفتنيش. مازال شوف انا جورناليست بصح دوريجين من عنابه وخدمت معك انا عربيه. جورناليست دوريجين من عنابه وخدمت معايا وين؟ وفي حضره. في جزائريه وان. لا الله ما الله ما على بالي يا خو. شوف راني صايم وماشي شارب قهوه مع مخي ما راهوش مليح. راني صايم وراني عيان وراني تعبان. حمزه بون فيفون. حمزه جامي يعيا ما تكذبش على الناس من فضلك. او ماي جاد شكون هذا؟ جيبوا لي هذا نفطر معاه اليوم جيبوا لي. ما تلزمنيش شوف لي 2 دقائق تهرب. لا ما شكيتش نهرب. يشرونا انتوما عطونا والو ما راني حبوه. وصيتهم والله غير شوفوا لا ريجي من فضلكم انا يا اخي تخاوينا خلاص. صح خدمنا كيف خدمنا كيف والله عجبني بزاف لو سوجي ونعاونك شويه با بروبليم. خدمت معايا في لابلو. خدمت معاك في شوروق صح؟ شوروق صح خدمت معاك في شوروق. احنا كنا الفوق عربيه وانتم لتحت فرونسي. وي خلاص سي بون. كنت بوتيتر لو سول اللي كان يجي يطلع عليكم فرونسي نهبل لكم شويه ونهرب. كتب لنا شويه وتهرب. كانوا يجوا يهبلونا شويه. كان يجي شفيق يهبلنا. كانوا بزاف يجوا يهبلونا. الايام دوك خالد راني ياك تشوفه محبوس مسكين الله يذكره بالخير. ان شاء الله يا ربي. ان شاء الله يا ربي. سما توشي خالد راه. وي فرانشمون وي. هذاك الاحتراف اون بيرسون. الاحتراف اون بيرسون. صح سي فغي. اي صافي بليزير جبت عليه. والله غير ايامات شابين كنا نجوزها في الشروق. ايامات مع علي فوضي الله يرحمه كان قايم بونتوليكا. نعم مازال شروقي. مازال شروقي الله يبارك. مليح سلمنا عليهم كاع سلمنا على الجماعه. نشرع 3:30 انا تعاونتك. نشرع 3:30 شكون 3:30 واش كاين ثقافي على 4 تاع اسماء بروغرام في رمضان يبدلوا البروغرام. والله ما على بالي ما نشوفش. انا ما عنديش تلفزيون في الدار والله ما نشوفش تلفزيون. النشره شكون اللي عندك تعرف النشره شكون يقدمها كومان؟ نعرف عندي مريم غراز قمر الدين. تاع مريم غراز قمر الدين. او ماي جاد قمر معنا يا خا. الله اكبر خويا قمر واش راك محبوب كيتنا والله غير قمر انا ما نلقاك ديريكت تكون انت هو المحبوب كاع تاع الشورى. والله غير انت هو يعني لو فيديراتور تاع الشوب. كنت فيديري بين الفرنسيه والعربيه جوستومون. يعطيك الصحه قمر كي عيطت لنا خويا واش راك حبيبي والله غير توحشناك. فرحت بزاف قلت لازم نعيط له. والله غير يعطيك الصحه خويا العزيز صافي سوبر بليزير. نعيط له نحكيو معاه شويه يعطيك الصحه على السوجي. والله الله يسلمك قمر خويا. برافو ان شاء الله تكون لاباس. راني فرحان كيفاش تكون لاباس. والله غير عباك والله غير ملأت قلبي يعني بسعاده في هذا اليوم هذايا. والله غير تكلمت معك والله غير صافي سوبر بليزير. جمهوري والله قمر يا خويا يعطيك الصحه على لابيل قمر. شكرا جزيلا. يعيشك العزيز يعيشك. صحه فطوركم مالا كامل. الله يسلمك خويا العزيز. يعطيكم الصحه على السوجي. الله يسلمك. بارك الله فيكم. سلم على كامل لي ميدسان ولو كور ميديكال اون الجيري راهم قاتلين ارواحهم علينا. صح والله غير صح. يفو ان ترافاي مانيفيك. ميرسي بوكو قمر. سلمنا على كاع جماعه. الله يسلمك. وبقى على خير. اون سو فو بيانتو ان شاء الله يا ربي. على خير قمر. شكرا جزيلا على المكالمه. صما في سوبر بليزير. واش كنت تقولي ما فهمتش واش سيتي كوا لي بافات. نسقسيه نقول له اسكو كان لابس بافات. سيتي سا لا بلاك. سيتي اون تري موفيز بلاك مزيان ما درتهاش والله. خرج عليا كريم خرج عليا. سيتي قمر الدين. ميرسي بوكو قمر بور لابيل كي في بليزير. نسلموا على كاع ناس الشروق. الاخبار العربيه والفرنسي دوك الله ما على بالي اسكو كاين ولا لا. Ouais, je pense كاين كاين mais bon c'est plus l'équipe de Khaled Rarni et de Monsfait Qassi de Hakim Dafer هاجر مسعودي نبيلة حسين وبيان سور الانسان الضعيف المتحدث. واسم على باليش وراني لاحق والله ما على بالي وانا لاحق. ديروا لي شويه موسيقى pour que je me reprenne et on revient après.
نعود بكم من جديد في استوديو مرانا ساكتين والله لابيل تاع قمر الدين m'a fait énormément plaisir. On va donner encore plus des petites informations. Je pense que ça sera l'une des dernières parce qu'on commence à se fatiguer un petit peu. اخر مستجدات تاع كورونا فيروس البارح في الجزائر. Alors on a 135 cas supplémentaires, 7 nouveaux décès et 50 nouvelles guérisons en Algérie. Donc les détails c'est 3517 cas confirmés au total à travers 47 wilayas, 432 décès dont les 7 nouveaux ont été enregistrés à Alger. عندك 2 cas جدد في Alger, 3 cas جدد في بليده, 1 cas في بومرداس et 1 cas في سطيف. 17 wilayas n'ont pas enregistré. 17 wilayas n'ont pas enregistré. 17 wilayas n'ont enregistré aucun cas positif au Covid-19 durant ces dernières 24 heures. J'ai dit que je commençais à fatiguer. 1558 patients déclarés guéris, 6174 cas sous traitement, 2410 cas confirmés et 3764 cas suspects. 31 personnes en soins intensifs. C'est voilà, selon la commission de vigilance et de suivi au ministère de la Santé, c'était les chiffres d'hier, bien sûr. نروح نديروا جولة خفيفة عبر لا بلانيت فيسبوك باش نشوفوا واش صاري. اسكو راكم ديروا في طوايش ولا لا. سافا جيتوا شوية. au départ vous n'étiez pas nombreux mais là نشوف كي راكو لاباس بكم. اني نستنى لي كومونتير يجوا باش نقرا شوية لي كومونتير تاعكم. Let's go. Si ça veut bien. La connexion تاع اتصالات الجزائر ثقيلة على نقول ثقيلة على واش ولا je fais pas de comparaison. OK, je fais pas de comparaison. Alors دي يا خالد نتجه إلى المجهول اقتصاديا وصحيا وتربويا لا تخطيط ولا رؤية واضحة في الأفق وما يسيرون إلا قانون. Bon, je peux pas dire le dernier mot. ولا غدون شرو لي كومونتير عباك دي فوا طيح في هاد لي كومونتير ما تكونش كاع تسنى فيهم ولسانك هو الذي يعني ينطقهم دونك دوكو ça fait un peu problème. Donc Nora Lalouche, salam Radio Am. Ah non, je peux pas dire ça. Oh my god. Je peux pas dire ça, يعني هادي c'est une insulte ouverte. Je peux pas la dire. Nassima Ourahmoun, notre ami, bonjour et bon courage à tous. C'était un confinement déconfiné, no comment. Aux citoyens qui le peuvent de ne pas sortir que lorsque c'est très nécessaire. Il n'y a plus de questions à se poser. La question du masque, y compris fait maison comme ailleurs. Mais rajoutez peut-être qu'avec toute forme de masque, la distanciation sociale doit demeurer. Bien sûr, c'est normal, tu as raison Nassima. Alors, Ehsan Al-Qadi qui nous dit Hamza Chilouch, on attend des nouvelles des masques lavables du secteur public, du textile promis par Farhat Italie il y a 3 semaines. Franchement, moi aussi, j'attends des nouvelles de Farhat Italie. Quand il était ici avec nous, il faisait copain. Quand il قصر معنا, أنا, Mustafa, كنا نضربوا parfois des heures autour, enfin, à le regarder fumer, enchaîner les cigarettes parce qu'il adore ça. من نهار راح للجوفرنمون لا خبر ولا بريه ولا تليفون. اين انت يا فرحه ايتالي؟ رانا نستناو فيك. اعطينا شويه لي نوفل. واش راهي l'industrie algérienne واش راهي. Voilà, c'est le moment franchement de donner des news. Si toutefois des news il y a. عندنا دانيلو بيلو حام ما بقى والو في الجزائر. الرقدو مازال الحال. عندنا صديق فضيل يقولنا دولة مدنية. فوالا قمر الدين بوزيده ويشوف فينا. نعاود نحييك اخي العزيز واحييك باحلى تحيه يعني تعرفها انت. Voilà, c'était tout pour moi aujourd'hui. Je pense que voilà, c'est le moment d'aller faire une petite sieste. بدينا ندوخو. نشكروا لا تكنيك شهراز دعمروش, طارق غاغنار, امين l'artiste ou le professionnel de la réalisation Reda. Voilà, c'est bon, on a fait le tour. C'est bon, tout est parfait, on peut boucler. شكرا جزيلا. أسنا نفكر رقم الهاتف باش ماشي كي نخرج تقول يا ما فكرتش رقم الهاتف. رقم الهاتف السحري هو 021 78 24 45 021 78 24 45. باردون. كانت هذه ما رانا ساكتين. J'étais très bien parti pour chuter هكا de façon déroulée, mais شهرزاد عمروش اليوم مشوشه بالبزاف. فوالا كنتوا معنا في رانا ساكتين. شكرا جزيلا. نقول لكم à demain. Peace. I'm ready. Anything that you want, I'm ready. We are link up, fire girl. Supposed to give me body non-stop.